میں ناہید عباس جگ ساراں دا ممنون ہاں۔ توں جیویں تیرے گھر وسن۔ بھائی حیدر ساؤنڈ والے، شکریہ۔ اللہ تہاݙے کاروبار رزق برکت۔ او جنت اس شہر میں گم ہے۔ دارین کہے جو کم ہے، جنت اس شہر میں گم ہے۔ دارین کہے جو کم ہے، جنت اس شہر میں گم ہے۔ دارین کہے جو کم ہے، جنت اس شہر میں گم ہے۔ دارین کہے جو کم ہے، جنت اس شہر میں گم ہے۔ دارین کہے جو کم ہے، جنت اس شہر میں گم ہے۔ دارین کہے جو کم ہے، ہے تیری شان نرالی، یہ عقل ہوئی گم سم ہے۔ ہے تیری شان نرالی، یہ عقل ہوئی گم سم ہے۔ یہ عظمت میں ہل عطا جیسی ہے، یہ معصومہ فاطمہ جیسی ہے۔ بسم اللہ کراں۔ تو کوئی گلہ نہیں۔ میں اتھوں پڑھ کے دول تالے پڑھنا ہے، دول تالے پڑھ کے میں کوٹ عبد المالک پڑھنا ہے، شیخوپورہ۔ سفر میرا ویکھو تے میں تہاݙے نال محبت کردا پیاں، میں تہاݙے نال پیار کردا پیاں، تے میں اتھوں مجلس سݨاوݨا چاہندا۔ بہت بڑے ذاکر، بہت بڑے سید دی آمد تے بڑی صلوات۔ آؤ بسم اللہ کراں سئیں۔ یہ معصومہ فاطمہ جیسی ہے۔ آؤ بسم اللہ کراں سئیں۔ اچھا، ہک ݙو شعر آندا ہے، آپ کو تو سݨا ݙیواں، نہیں تو میں اتھے چھڈ ݙیواں۔ واپس پہنچ ڳیا۔ زندگی ہوئے جی، یہ معصومہ فاطمہ۔ ہائے، ہائے، بندے ڈھیر سارے ہوندے بابا، ادوں سݨ کے تے ادوں ڳل جاوݨ ݙیندن۔ اس ویلے ٻولسو جݙاں مجلس مکسے سی۔ بابا سئیں توجہ ہوئے، یہ معصومہ فاطمہ جیسی ہے۔ یہ معصومہ فاطمہ جیسی ہے۔ جݙاں لالا میرا پیر، جݙاں اپݨے نہ ٻولن، غیر ٻولدن۔ اے سارے سارے اپݨے ٻیٹھن۔ اے وی بی بی معصومہ قم دی شان اچ نہ ٻولن، میں کوئی ٻاہروں بندے منگاواں تے ٻولن؟ نہیں، سر چاؤ، کون معصومہ قم؟ آ میں تینوں ݙساواں۔ اس کے گھر میں آئی ہے پاک حدیث کساء کی، اس کے گھر میں آئی ہے پاک حدیث کساء کی، کاظم کی بیٹی ہے ہمشیر امام رضا کی، کاظم کی بیٹی ہے ہمشیر امام رضا کی، کاظم کی بیٹی ہے ہمشیر امام رضا کی۔ یہ گھر ایمان کا گھر ہے، یہی قرآن کا گھر ہے۔ یہ گھر ایمان کا گھر ہے، یہی قرآن کا گھر ہے۔ کہتے ہیں دونوں عالم، یہی عمران کا گھر ہے۔ کہتے ہیں دونوں عالم، یہی عمران کا گھر ہے۔ یہ عظمت میں سیدہ جیسی ہے، جو سمجھو تو عالیہ جیسی ہے۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ میرا سوہݨا اللہ، صدقہ مولا رضا دا، انہاں ساراں نوں بی بی معصومہ قم دا زوار بݨا۔ اے میں دعا کیوں منگے؟ اکو دفعہ پورا مجمع میرے آلے پاسے ویکھے، شامیانے لڳدے رہسن، تساں کدی نہیں ویکھے شامیانے لڳدے ہو۔ او بھائی، شامیانے لڳدے کدی نہیں ویکھے؟ نہیں ویکھے تے جا کے لوا لو۔ یہ معصومہ فاطمہ جیسی ہے، سمجھو تو عالیہ جیسی ہے۔ لالا میں کتھے پڑھاں قرآن دی سوں؟ جیڑھا بی بی the لقب ہے نا معصومہ، جی ہاں۔ اے خود امام رضا نے ݙتا اپݨی بھیݨ نوں۔ جی ہاں۔ سوچݨ آلی اے ڳل ہے بھئی جینوں اللہ معصوم آکھے، او اپݨی بھیݨ نوں معصومہ آکھے۔ سبحان اللہ۔ کیݙی وݙی بھئی ڳل کیتی ہے۔ جینوں اللہ معصوم آکھے، او اپݨی بھیݨ نوں معصوم پیا سݙدا ہے۔ لالا، چلو، سوہݨی ڳل کیتی وے۔ ایندے تے ہک ہور ڳل ہے، او وݙی ڳل ہے لالا۔ بی بی، اللہ تہانوں زوار بݨاوے نا، بی بی دے روضے دے اتے لکھا ہویا ہے، کریمۂ اہل بیت۔ او بندے اتھے ٻیٹھے کونی، میں کتھے پڑھاں یار؟ کریمۂ اہل بیت، اللہ زوار بݨاوے۔ آخری شعر ہے، کون کریمۂ اہل بیت؟ آ تینوں ݙساواں۔ قسمت پاک رضا ہے، تیری تقدیر رضا ہے۔ عصمت پاک رضا ہے، تیری تقدیر رضا ہے، تو اپنے وقت کی زینب، تیرا شبیر رضا ہے، تو اپنے وقت کی زینب، تیرا شبیر رضا ہے، تو ایک امام کی بیٹی، ہمشیر امامت کی ہے۔ ہاں، تو ایک امام کی بیٹی، ہمشیر امامت کی ہے۔ ہاں، تیرے در سے دور ہوا جو، اس نے تو خیانت کی ہے۔ تیرے در سے دور ہوا جو، اس نے تو خیانت کی ہے۔ یہ عصمت کی انتہا جیسی ہے، رضا بولے، یہ رضا جیسی ہے۔ رو پئے ہو، رو پئے ہو۔ اجازت ݙیویں تاں میں غربت پڑھاں۔ توفقیاں دا مجمع ہے، سیداں دی نگری۔ بڑا ݙکھا جوان ہے جیڑھا سݨاوݨا۔ پچھلیاں ݙیہاڑاں امام دی شہادت آئی۔ 23 ذی القعدہ جمعے دا ݙینہہ، زہر ملی ہوئی ہے۔ تہاݙی ہائے نہیں نکلی یار۔ میں نوکر ہاں، میݙی مجال ہے۔ بابا 23 ذی القعدہ جمعے دا ݙینہہ، امام رضا، ہائے کرو تے ظالم زہر، نسل برباد تھیوے مامون کمینے دی۔ کاظم دے سوہݨے چن کوں زہر ݙیوائی مامون، کاظم دے سوہݨے چن کوں زہر ݙیوائی مامون۔ ہمشیر دے وانگوں مولا دے پیراں چوں وی خون، ہمشیر۔ شاباش، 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 شاباش۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ میں بسم اللہ کراں، میݙی مجال۔ 23 ذی القعدہ جمعے دا ݙینہہ، زہر ملی ہوئی ہے، نسل برباد تھیوے مامون کمینے دی۔ کاظم دے سوہݨے چن کوں زہر ݙیوائی مامون، کاظم دے سوہݨے چن کوں زہر ݙیوائی مامون۔ ہمشیر دے وانگوں مولا دے پیراں چوں وی خون، ہمشیر دے وانگوں مولا دے پیراں چوں وی خون۔ ہے جگر کوں زہر مکایا، اللہ راضی دی تقدیر ہے۔ جگر کوں زہر مکایا، ہائے، اللہ راضی دی تقدیر ہے۔ ایں حال چ رو کے آکھے، میݙی رل ڳئی ہے ہمشیر۔ ایں حال چ رو کے آکھے، میݙی رل ڳئی ہے۔ معافی ݙیویں۔ اتنا آکھس تے گردن جھک ڳئی ہے، توں وی آ ڳئیں تے میݙی مک ڳئی ہے۔ تیں بڑا رووݨا، میں تیکوں ویݨ ہݨ سݨاوݨا۔ بھائی، پرسوں رات میں برآمدگی کرائی امام رضا دی۔ میں ویݨ پڑھے، اس پاسے جوان ٻیٹھا ہئی، انج ماتم کر کے آہدے، جاگ صاحب، امام رضا کوں مسلماناں ایݙی ظالم زہر ݙتی ہے، امام دیاں اکھاں چوں رت آئی۔ خالی اکھاں چوں رت نہ آئی، میں قربان ونڄاں، امام دے کناں چوں رت آئی۔ جیڑھے بندے آہندن ہائے کریندے رہندن، خالی کناں چوں رت ہی کوئی نہیں، امام دیاں تلیاں چوں رت آئی۔ ہک ڳل کراں، ہک ڳل کراں۔ بھائی جان، لالا زہر ملی ہوئی ہے، آؤ میݙو ݙیکھو، اٹھدا ٻہندا، ہیں؟ او بھائی، کھڑدا ٹردا، امام رضا اپݨے محل اچ آئے۔ میرے مولا دے غلام ہیں جیندا ناں ہے ابا سلط، ایندا وی روضہ بݨا ہویا ہے۔ ابا سلط کول ہے، انج ہتھ ٻدھ کے آہدے، مولا، میکوں اجازت ݙے، میں کوئی تیݙے سڄݨ بلاواں۔ سید آہدے، کیکوں کیکوں سݙیسیں، میݙیاں بھیݨاں تے شاباش، شاباش، شاباش۔ او کنوں کنوں بھلیسیں، میݙیاں بھیݨاں دور ہن۔ انج ہتھ ٻدھ کے تے مولا، مولا، کسے دا تاں ݙسو ہا، تہاݙی اے حالت ہے۔ امام دی آواز آندی، میݙیاں بھیݨاں، میݙے سڄݨ دور ہن۔ جے توں لازمی بلاݨا ہی، وت میݙے نوکر نوں سݙ۔ مولا کیڑھا نوکر؟ فرمایا، ہرثمہ، ایندا وی روضہ بݨا ہویا وے۔ میں قربان تھی ونڄاں۔ ہݨ ادھ رات دا ویلا ہے، عباس اللہ دوڑدا آندا ہے۔ ہݨ میݙو ݙکھائے، ہرثمہ دے بوہے تے آئے، دھک الباب ہویا۔ دیر دے بعد ہرثمہ ٻاہر آیا، عباس اللہ دے پاسے ݙیکھ کے آہدے، مینوں ݙسا، میݙے امام نوں زہر مل ڳئی ہے۔ آہدے، زہر مل ڳئی ہے، مینوں ݙسا، تینوں کیویں پتہ لڳے؟ آہدے، عباس اللہ کیا ݙساواں، میݙا ویہڑا ہے، پردے دار نظر نہیں آندی، پر اوندے ݙکھے ݙکھے ویݨ ہن۔ جیڑھی رو رو کے آہدی ہے، ہرثمہ جاڳ، میݙا رضا نہیں بچدا۔ ہائے کرو یار، ہائے کرو یار، ہائے کرو یار۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ہݨ اوکھا ویݨ ایویں آئے جیویں جھک آلے پاسے پاݨی آندے۔ ہرثمہ امام دے کول آئے، پورے دے سید ڈھیر ٻیٹھن، سیداں دی نگری ہے۔ تے میں پڑھدا پیا امام رضا دی غربت۔ ہک مہربانی کردے ہو، اینوں منبر نہ سمجھو، اینوں سمجھو امام رضا دا جنازہ ہے۔ کوئی ہائے کرے تے بھاویں نہ کرے، سیداں نوں منت کریندا پیاں، اپݨی ہائے جنازے تک پہنچاؤ، اپݨی ہائے جنازے تک پہنچاؤ، تہاݙی مرضی، جے روضے تک پہنچاؤ، تہاݙی مرضی ہے۔ ہائے ضرور کرائے چا۔ ہرثمہ کول آئے، امام دے پیراں توں کپڑا ہٹائس، انج ہتھ رکھ کے ہرثمے ویݨ کیتے، امام دے انج اکھاں کھلیاں۔ امام ڳل کیتے، انج ویکھ کے آہدا، ہائے ہرثمہ، مینوں ݙسا، تئیں مینوں غریب سمجھے؟ آہدے، مولا کیویں؟ فرمایا، میں تینوں سݙایا ہے، تیں دیر کیوں کیتی ہے؟ آہدے، مولا مجبوری ہئی، طوفان ہئی، بارش ہئی، آندھی لڳی ہوئی ہئی۔ جݙاں طوفان تے بارش دا نام ہے، امام اٹھے تے ٻیٹھے، ہرثمہ دے پاسے ویکھ کے آہدے، جیݙا وݙا تیز طوفان ہووے، تساں مرد ہو کے طوفان چ ہاوے کتنے مجبور، تساں مرد ہو کے طوفان چ ہاوے کتنے مجبور، طوفان دے وچ رل ڳئے پتھراں تے ہک مستور۔ طوفان دے بسم اللہ کراں، طوفان دے وچ رل ڳئے پتھراں تے ہک مستور، طوفان دے وچ رل ڳئے پتھراں تے ہک مستور۔ ہن پتھر ٻہوں نوکیلے، ہے رات تے نال اندھارے، میݙے ہمشیر دے پیراں چوں تھی ڳئی ہے رت جاری۔ رستا اوکھا، گوݙے سنبھلیندی ہے ہر قدم تے، میݙا ناں چیندی ہے۔ اللہ دا ناں روک نہیں، اللہ دا ناں سیدو میکوں روک نہیں، عباس دا واسطے میکوں روک نہیں۔ اے میکوں منبر دی قسم ہے، نالے دربار دی قسم ہے، مولا رضا دی بھیݨ دے سفر نہ سݨاواں، برداشت نہ کریسن۔ میں قربان ونڄاں، ہک پتھر توں پیر چاویا، ݙوجھے پتھر دی پڑی تے رکھیا، پہلے پتھر دا رنگ سرخ ہو ونڄیا۔ پتھر دی پڑی تے ٻیٹھی ہے رضا دی بھیݨ، رو رو کے آہدی ٻیٹھی ہے، میں تھک پئی ہاں، نہ ٹر سڳدی، تے امداد کوں ویر رضا ہے، او میݙی ناقہ سفریں مر ڳئی ہے، نہیں لبھدا ٹرا۔ ہائے رضا، ہائے کھڑ بھائی، اللہ۔ ویݨ میں ہݨ پڑھنا ہے۔ میݙی ساری مجلس بھل ونڄو، ایہو ویݨ نہ بھلائے۔ ہک دفعہ سارا مجمع آکھے، ہائے رضا۔ آکھو چا ہائے رضا، آکھو چا ہائے غریب الغربا۔ ہائے میں صدقے تھی ونڄاں، میں قربان۔ بھائی جان میرے ݙیکھیں، ٹر ڳیا رضا۔ او بھائی، مل ڳیا کفن۔ لالا، ویݨ پڑھاں؟ تہاکوں پتہ میں ویݨ لکھدا ہوناں مصلے تے ٻہہ کے۔ اڄ ویݨ تے مہر لڳی ہوئی ݙیکھیں۔ میں بندے تڑپدے ݙٹھے انہاں ویݨاں تے۔ جنازہ چایا نے، نور دیاں ماریاں لتھیاں۔ پہلے پہلے ہکل اے کنڈ کرو، میں مدینے والا محمد آ ڳیا۔ ولا ہکل اے ہٹ ونڄو، میں علی آ ڳیا۔ ولا ہکل اے ہٹ ونڄو، میں حسن آ ڳیا۔ میں بندہ ویکھݨا چاہنا کتنی اے کریندے، ولا ہکل اے ہٹ ونڄو۔ جیڑھے اڳے آوݨ والے آئن، او امیر آئن، میں کربلا دا غریب۔ بسم اللہ کرݨ والا ہکل اے ہٹ ونڄو، میں سجاد ہاں، میں باقر ہاں، میں جعفر ہاں۔ میکوں مجلس دی قسم ہے، ایہو جے نور دی ماری لتھی ہے، ہر کوئی رووݨ لڳ ڳئے۔ ہکل اے ہٹ ونڄو، جیڑھے اڳے آوݨ والے ہن، او آزاد ہن، میں 14 سال دا قیدی ہاں، اے میں مظلوم دا لال، ہک زہر ملے پردیس دے وچ، بھیݨاں دے کھل ڳئے وال۔ ماتم آوے، امام رضا دی غربت ہے۔ بسم اللہ کراں، میں 14 سال دا قیدی ہاں، اے میں مظلوم دا لال، ہک زہر ملے پردیس دے وچ، بھیݨاں دے کھل ڳئے وال۔ مکیندا پیاں آخری ویݨ۔ نبی روندے کھڑن، ولی روندے کھڑن، ہائے او میݙا اللہ، سارے رووݨ والے پاݨی کھڑے روندن۔ ایݙے ہک غریب ہے جیڑھا رت کھڑا روندا ہے۔ 14 سالاں دا قیدی کول آ کے آہدے، ݙاݙا، ݙاݙا سجاد، رت کیوں ودھ ڳئی ہے؟ ہکل مار کے آہدے، او 14 سالاں دا قیدیا، مبارک ہووی۔ تیرے پتر کوں کفن تاں مل ڳیا، کفن تاں بھیݨ سمائی ہے۔ اوئے نکا جیہا میت معصوم۔